جو لہجے ادبی پکائے، اصغر جو لہجے ادبی پکائے، اصغر جو ونڈیندا ہے جگائے، اصغر جو ونڈیندا ہے جگائے، اصغر جو ونڈیندا ہے جگائے، اصغر جو۔ علی اکبر، سخی عباس قاسم، علی اکبر، سخی عباس قاسم، چمیندے رہے سدا اصغر دا جھولا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے جنت نہیں وڑ ڳئے بابا۔ میں بسم اللہ کراں، میں تینوں کراں کہ میں بھائی۔ لہجے ادبی پکائے اصغر دا جھولا، لہجے ادبی پکائے اصغر دا جھولا، ونڈیندا ہے جگائے اصغر دا جھولا، ونڈیندا ہے جگائے اصغر دا جھولا۔ علی اکبر، سخی عباس قاسم، علی اکبر، سخی عباس قاسم، چمیندے رہے سدا اصغر دا جھولا، چمیندے رہے سدا اصغر دا جھولا۔ بھائی جان، جیڑھے جیڑھے بیمار ٻیٹھے ہو، یا کسے وی مرض دے وچ مبتلا ہو، پریشان ٻیٹھے ہو، میݙا مخاطب ہو، تہاݙے نال ڳل کرینداں۔ چمیندے رہے سدا اصغر دا جھولا، چمیندے رہے سدا اصغر دا جھولا۔ مریضاں نوں میرا پیغام ݙیوو، مریضاں نوں میرا پیغام ݙیوو، پیا ݙیندے شفا اصغر دا جھولا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ مریضاں نوں میرا پیغام ݙیوو، مریضاں نوں میرا پیغام ݙیوو، پیا ݙیندے شفا اصغر دا جھولا، پیا ݙیندے شفا اصغر دا جھولا، پیا ݙیندے۔ بھائی قمر عباس، بابا جی اور شاہ جی، بابا جی، اللہ دی قسم، شعر پڑھدا پیاں بابا جی، اے پورا مجمع میکوں کھڑو کے داد ݙیوے، داد دا وزن کم ہے، شعر دا وزن ڈھیر ہے۔ خوشامد نہیں، اگر اس قابل ہوواں تاں داد ݙیوے۔ ݙیہاڑے حشر دے گھندا لیاسیں، ݙیہاڑے حشر دے گھندا لیاسیں، علی تے سیدہ اصغر دا جھولا۔ ہائے ہائے ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ راضی ٻیٹھے ہو بابا؟ سخی عباس۔ اے پیر ہووے، اوئے پیر ہووے، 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 پیر ہووے، اوئے پیر ہووے۔ اچا جیہا نعرہ حیدری، بار بار رکھݨا، پیر ہووے، ایسا پیر ہووے، ایجھا پیر نہ ہووے جیکوں پولیس والے نپی ودے ہووے۔ ہاں۔ سر چا تے ݙیکھ میرے والے پاسے کیجھا پیر ہووے، کیا بھائی؟ پیر ہووے، ایسا پیر ہووے، بسم اللہ کرا، نوکر۔ پیر ہوے، ایسا پیر ہوے، پیر ہوے، ایسا پیر ہوے، پیر ہوے، ایسا پیر ہوے، جیڑھا 12 اماماں تے آس ہوے، نہ جیندا مولا عباس ہوے، نہ جیندا مولا عباس ہوے۔ 1000 نہیں، 1 لکھ ہے بابا، تیرے واسطے۔ نہ جیندا مولا عباس ہوے، خون ہوے، ایسا خون ہوے، خون ہوے، ایسا خون ہوے، خون ہوے، ایسا خون ہوے، جیڑھا ازلاں توں غیرت شناس ہوے، نہ جیندا مولا عباس ہوے۔ سبحان اللہ۔ راضی ٻیٹھے ہو؟ لطف آندا پیا بابا؟ ہر مجلس وچ آہدا رہنا، پیر ایسے بݨا جیڑھے بروز محشر تیرے کم آوے۔ سید ہوون، مخدوم ہوون، نیک ہوون، پاک ہوون، پیر ایسے نہ بݨاویں بروز محشر توں پیر دے پچھوں تے پیر تیرے پچھوں ہووے۔ نہ بابا، سید ہوون، مخدوم ہوون، نیک ہوون، پاک ہوون۔ بابا نواب ہوے، نانا گلاب ہوے، ام البنین ہوے ماں۔ عرضی بتول کرے، اللہ قبول کرے، زینب وی آکھے بھرا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، سبحان اللہ۔ بسم اللہ کرا۔ بابا نواب ہوے، نانا گلاب ہوے، ام البنین ہوے ماں۔ عرضی بتول کرے، اللہ قبول کرے، زینب وی آکھے بھرا۔ لال ہوے، ایسا لال ہوے، لال ہوے، ایسا لال ہوے، جیکوں ہر صفت بابے دی راس ہوے، نہ جیندا مولا عباس ہوے۔ اونچا رہے اپنا علم۔ اونچا رہے اپنا علم۔ اونچا رہے اپنا علم۔ بڑھتے رہے یوں ہی قدم۔ بڑھتے رہے یوں ہی قدم۔ آواز بلند صلوات۔ اچا جیہا نعرہ حیدری۔ بابا جی، عرب دا دستور، عرب دا قانون، جیڑھا جوان میدان جنگ وچ ویندا ہے نا، ونڄ کے رجز پڑھدا ہے، اپݨا تعارف کریندا ہے، میں فلاں ابن فلاں، فلاں ابن۔ او مینوں منبر حیدر دی قسم، صفین دا میدان، 11 سالاں دا غازی، 11 سالاں دا غازی۔ بابا جی، بابے دی وردی فٹ ہے۔ بابے دی وردی فٹ ہے۔ او مینوں منبر حیدر دی قسم، تیرے تے میرے مرشد سخی عباس نے جنگ صفین دے وچ اپݨا تعارف کیویں کرایا؟ جنگ صفین تے گھوڑے دی زین تے کیتی ہے غازی صدا۔ بابا علی ہے میرا، دادا سخی ہے میرا، میں شیر خدا۔ لتھا زین توں آسرا تسیاں دا۔ نوکر بابا۔ لتھا زین توں برقع عالیہ دا، ڳیا یکدم بدل ماحول اے۔ جیڑھے لوگ عباس دے ݙر توں چپ ہن، آ کول خیام دے ٻولے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، نوکر ہاں بابا، نوکر ہاں۔ نوکر ہاں بابا، میں جو تیرا نوکر ہاں۔ لتھا زین توں برقع عالیہ دا، ڳیا یکدم بدل ماحول اے۔ جیڑھے لوگ عباس دے ݙر توں چپ ہن، آ کول خیام دے ٻولے۔ ہتھ رکھ کمر تے پیر میݙا، ودا آکھے ہولے ہولے۔ اٹھی ݙیکھ غازی میݙی پڳ لہہ ڳئی، تیرے بھیݨیں وال چا کھولے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ میݙی پڳ لہہ ڳئی، تیݙے بھیݨیں وال چا کھول۔ 10ویں دی ݙیہاڑ غازی حسین دے خیمے چ آئے، ہکل مار کے آہدے فوجاں دا ہجوم ہے، میکوں میرا مولا نظر نہیں آندا۔ میری سیݨ دی آواز آندی، غازی، غازی ونڄ اوں ٹٻے تے ونڄ کے ݙیکھ۔ بابا جی، غازی 23 قدم دور ہے، کیا ݙیہدے حسین دی کنڈ ہے، زمین تے لکیراں مار کے رو رو کے ٻیٹھا تے میں ٹراں، ہݨ غازی کوں ٹوراں، کیکوں ٹوراں؟ جنہاں بزرگاں نوں چھوڑیا۔ میں ٹراں، غازی کوں ٹوراں، ہݨ کیکوں ٹوراں؟ غازی دل اچ سوچیے، روندا ٻیٹھے، میݙے جیندے۔ روندا ٻیٹھے، میݙے جیندے۔ تھئی میری سیݨ لڳی آوے، میرے کول پچھے چا غازی، تیرے چولے میں تیرے ڄمݨ کولوں پہلے تاں واسطے سیتے ہن، ݙیکھ تاں سہی میرا حسین ٻیٹھا روندا ہے۔ واہ بھائی، واہ بھائی، واہ۔ نوکر، نوکر۔ غازی، تیرے چولے میں تیرے ڄمݨ کولوں پہلے تاں واسطے سیتے ہن، ݙیکھ تاں سہی میرا حسین ٻیٹھا۔ بابا جی، ول دل اچ سوچس، میں جو پچھاں، میں جو پچھاں، میں کوئی بابا علی ہاں؟ میں جو پچھاں، میں کوئی مولا حسن ہاں؟ ہاں، البتہ میکوں جو چھوٹا بھرا سمجھیندے، ول میں روناں، میرے کول پچھسی عباس، توں کیوں رونا ہے؟ میں پچھ گھنساں، مولا، تساں کیوں روندے ہو؟ واہ بھائی واہ، ہوندے تاں ڳلاں ہن نا بابا، نوکرا۔ ول میں پچھ گھنساں، مولا، تساں کیوں روندے ہو؟ او مینوں ممبر دی قسم ہے بابا جی، غازی نوں رووݨ دا ݙا نہیں ہے۔ غازی نوں رووݨ دا ݙا نہیں آ۔ ایویں روندے روندے حسین دی کنڈ تے منہ رکھس، رو رو کے آہدے نہ روکیں ہا، نہ لک لک کے روویں ہا۔ واہ، واہ۔ حسین کوں اپݨا رووݨ بھل ڳیا۔ حسین کوں اپݨا رووݨ بابا جی بھل ڳیا۔ غازی کیں روائی؟ غازی آہدے مولا عجیب ڳل ہے، رویندے آپ ہو، پچھدے ہو کیں روائے؟ غازی میں کݙاں روائے؟ مولا کارگزاری سݨو، تساں مولا حسن دی میت چوائی، اساں قبر کھٹائی، تیراں دی بارش آئی۔ مولا میں تہانوں آکھیا مینوں اجازت ݙیو، تساں مینوں اجازت نہیں ݙتی۔ مولا تساں ولید دے دربار وچ ڳئے ہوے، ہک حرام زادے نے تہاݙے سر دا انعام چایا ہا۔ میں تہانوں آکھیا مینوں اجازت ݙیو، تساں مینوں اجازت نہیں ݙتی۔ مولا 28 رجب کوں کچاوے ٹورے ہاوے، میں تہانوں آہدا ریہاں سیݨی کوں لہاؤ چا اکبر دی شادی کیتی ونڄو۔ مولا تساں میری ہک نہیں منی۔ مولا 2 محرم کوں کربلا دیرے لایا وے، میں تہانوں آہدا ریہاں جنگل بیابان ہے، اتھ دیرے نہ لاؤ۔ مولا تساں میری ہک نہیں منی۔ مولا ستویں دی دیگر کوں پاݨی بند ہوئے، میں تہانوں آہدا ریہاں مینوں اجازت ݙیو، تساں مینوں اجازت نہیں ݙتی۔ مولا اڄ 10ویں دی ݙیہاڑ، میں تہانوں آہدا ریہاں کسے جوان نوں میدان نہ ونڄݨ ݙیو، کلھا مینوں اجازت ݙیو۔ مولا تساں میری ہک نہیں منی۔ عباس رڄ رنے، حسین دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا جے میں نہیں لڑنی جنگ کربل دی، میکوں کیوں جرنیل بݨایا ای؟ او ٻیا شمر تے ݙے ݙے سیݨ میݙی دا، میتوں کیوں خیمہ پٹوایا ای؟ واہ بھائی واہ، واہ، واہ۔ الحمدللہ، الحمدللہ۔ ہر اکھ دا وضو ہو ڳیا۔ جے میں نہیں لڑنی جنگ کربل دی، میکوں کیوں جرنیل بݨایا؟ ٻیا شمر تے ݙے ݙے سیݨ میݙی دا، میتوں کیوں خیمہ پٹوایا؟ بابا جی، اے ڳلاں پیاں ہوندیاں ہن جو معصومہ آئی ہے۔ بابا، بابا، میرے ویر اصغر نوں پیاس لڳی۔ میرے چاچے نوں بھیج پاݨی گھن آ۔ حسین دی آواز آندی، معصومہ، بھرا ہر کہیں کوں پیارا۔ کݙے اے نہ ہووے تیرا ہی نہ بچے تے میرا ہی ماریا ونڄے۔ واہ، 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 واہ۔ بابا میرے اصغر دی مٹھی گھٹیندیاں نے، اکھیاں دی لالی تبدیل ہوندی ویندی۔ میرے چاچے نوں آکھو، غازی، میرے طرفوں اجازت ہے، ونڄ پردہ داراں دا سلام۔ بابا جی مر ڳیا ہوواں، اے منظر میں نہ پڑھاں۔ غازی اپݨے خیمے چ، بابا جی تہاݙے واسطے جملہ پیا پڑھدا۔ غازی اپݨے خیمے چ، کے ݙیہدے فضل دی ماں ہے، زمین تے ٻہہ کے روندی ٻیٹھی ہے۔ غازی دی آواز آندی، کیوں ٻیٹھی رونی؟ آہدی ہے، غازی مر ڳئی ہوواں، اے منظر میں نہ ݙٹھا ہویا۔ ترائے واری معصومہ میرے خیمے چ آئی ہے۔ پہلی واری آئی ہے، میکوں آہدی، چاچی میرے چاچے نوں آکھ، میرے ویر واسطے پاݨی گھن آوے۔ نوکر ہاں بابا، نوکر ہاں۔ ݙوجھی واری آئی ہے، جیڑھے ویلے تریجھی واری ڳئی ہے نا، غازی میرے کول جواب کوئی نہ آئی، میں قرآن مجید دی تلاوت کرݨا شروع کر ݙتی ہے۔ غازی میں پہلا سپارہ پڑھا، معصومہ کھڑی رہی ہے۔ غازی میں ݙوجھا سپارہ پڑھا، معصومہ کھڑی رہی ہے۔ جیڑھے ویلے میں تریجھا سپارہ پڑھا، ایویں ٻاندی ٻاندی زمین تے ٻہہ ڳئی ہے۔ آسمان دے پاسے سر اچا کر کے آہدی، میرا اللہ، اڄ میں ایݙی غریب ہو ڳئی ہاں، جیڑھے کل نوکر سݙویندے ہن، اڄ میری ڳل ہی نہیں سݨدے۔ الحمدللہ۔ جیڑھے کل نوکر سݙویندے ہن، اڄ میری ڳل ہی نہیں سݨدے۔ غازی میں معصومہ نال وعدہ کیتا ہے، پاݨی گھن۔ بابا جی مکیندا پیاں۔ غازی ہر جنگی سامان، بابا جی، اپݨے جسم تے ملبوس کیتا۔ تلوار، درہ، نیزہ۔ حسین دی آواز آندی، غازی جنگ تے جڑ ڳئے؟ جی مولا جڑ ڳیا۔ حسین دی آواز آندی، جتنے کوفی مارنے نی مار، جتنے شامی مارنے نی مار، ہک ڳل دا ذہن اچ خیال رکھیں، بدلے میری بھیݨ شام ݙیوݨے نی۔ واہ بھائی واہ۔ نوکر ہاں بابا، نوکر۔ میں جو نوکر ہاں بابا۔ بدلے میری بھیݨ شام۔ غازی سارا جنگی سامان لہائے۔ ہکل مار کے تے معصومہ، معصومہ میکوں مشک پوا۔ میں چھوڑ ݙتے بابا۔ بابا جی، غازی دا قد بلند، معصومہ دا قد چھوٹا۔ غازی اتنا جھکے، معصومہ دے قدماں تے ݙوہائیں ہتھ آئے۔ حسین ایہ منظر ݙٹھے، اچا رنئی کائنات دے غریب، رو کے تے غازی اتنی وفا توں صدقے۔ غازی میدان، منبر دی قسم، مشک پاݨی دی بھری، مشک پاݨی دی بھری۔ روانہ تھئے۔ ہک حرام زادے نے ایہو جیہاں ظلم دا وار کیتے، عباس دا سڄا بازو قلم ہوئے۔ عباس آہدے، ونڄ وے معصومہ دی ویل۔ نوکر آں بابا، نوکر آں۔ ول ہک حرام زادے نے ایہو جیہاں ظلم دا وار کیتے، عباس دا کھٻا بازو قلم ہوئے۔ عباس دی آواز آندی، ونڄ وے اصغر دی ویل۔ نوکر آں بابا، نوکر۔ ہک حرام زادے نے تیر مارے، تیر مشک اچ لڳے، پاݨی لڑھائے، عباس توں زین چھٹی، عباس دی آس ختم ہوئی ہے۔ پڑھاں چا میں، اچا رنے غازی، رو کے آہدے، او جݙاں قلم تھی ڳئے ہتھ غازی دے، ترٹا ماݨ ڳیا۔ جݙاں قلم تھی ڳئے ہتھ غازی دے، ترٹا ماݨ ڳیا۔ او سر رکھ رہوار دی گردن تے۔ بزرگ پڑھدے ہوئے ہیں بابا۔ رہیا غازی ولولہ دا۔ کیڑھی ڳل؟ غازی آہدے میکوں گھن ونڄ گھوڑا، اڄ او پاسے جتھاں ہووے۔ آئے، ماتم کردا بابا۔ اوئے میکوں گھن ونڄ گھوڑا، اڄ او پاسے جتھاں ہووے۔ اوئے میکوں گھن ونڄ گھوڑا، اڄ او پاسے جتھاں ہووے۔ واہ بھئی واہ۔ او اکبر، جو ویسے آ مر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر، پیو ویسے آ مر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر، پیو ویسے آ مر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر، پیو ویسے آ مر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر، پیو ویسے آ مر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر، پیو ویسے آ مر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر۔ میکوں کر نہ تنہا تیݙے بعد ٻچڑا، میکوں کر نہ تنہا تیݙے بعد ٻچڑا، میݙا کوئی نہیں ہمسر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر۔ میکوں کر نہ تنہا تیݙے بعد ٻچڑا، میکوں کر نہ تنہا تیݙے بعد ٻچڑا، میݙا کوئی نہیں ہمسر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر، پیو ویسے آ مر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر، پیو ویسے آ مر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر۔ مقتل چوں میں ٻہوں اوکھا آیا۔ مقتل چوں میں ٻہوں اوکھا آیا۔ رو رو کے آکھے کیوں لڑیندا، رو رو کے آکھے کیوں لڑیندا، کیتا خون وچ تر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر، ویسے آ مر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر، پیو ویسے آ مر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر۔ پردیس آ کے نہیں ٹریندا، راوݨ کلیا چھݙ نہیں ونڄیندا۔ پردیس آ کے نہیں ٹریندا، راوݨ کلیا چھݙ نہیں ونڄیندا۔ تیݙے بعد ٻچڑا میݙی لاش رلسی۔ تیݙے بعد ٻچڑا میݙی لاش رلسی۔ ہوسی نیزے تے سر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر۔ تیݙے بعد ٻچڑا میݙی لاش رلسی۔ تیݙے بعد ٻچڑا میݙی لاش رلسی۔ ہوسی نیزے تے سر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر۔ ویسے آ مر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر۔ پیو ویسے آ مر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر۔ اکبر دا لاشا جݙاں کھڑدے آیا، لیلیٰ دے پاسوں پیو بݨ آیا۔ اکبر دا لاشا جݙاں خیمے آیا، لیلیٰ دے پاسوں پیو بݨ آیا۔ ماء صدقے میکوں ہک وار میں تے، ماء صدقے میکوں ہک وار میں تے احسان چا کر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر۔ ویسے آ مر میݙا سوہݨا اکبر، اکھیاں نہ بند کر میݙا سوہݨا اکبر۔ پیو ویسے اکھیاں نہ بند کر، میݙا سوہݨا اکبر۔ ٹکڑے نہ تے میں گل تے ڳئے، کر ظلم انہاں دا اہل جفا ڳئے۔ ٹکڑے نہ تے میں گل تے ڳئے، کر ظلم انہاں دا اہل جفا ڳئے۔ سر خاک پا کے شبیر آکھے، سر خاک پا کے شبیر آکھے، اڄ لٹ ڳیا شہر میݙا سوہݨا اکبر۔ اکھیاں نہ بند کر، میݙا سوہݨا اکبر۔ سر خاک پا کے شبیر آکھے، سر خاک پا کے شبیر آکھے، اڄ لٹ ڳیا گھر میݙا سوہݨا اکبر۔ اکھیاں نہ بند کر، میݙا سوہݨا اکبر۔